بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی من گوں تربت و گوادر و لسبیلہ ءِ مردماں گوں مخاطب ہوں۔ شما انچو کہ سرپد ئے 2019 ءَ بگر تنی وہدی تک یک ڈینگی ءِ وبائے کپتگ، ایشی مئے مخلوق ءَ را جستیں چٹ کتگ، مزنیں مردمے وارتگی، مزنیں مردمے جستیں کشتگی۔ و ایشی تنینگہ تک حکومت تن تہنا ایشی ختم کنگ ءَ کامیاب نہ بوتا۔ آئی وجہ ایش انت کہ ایشی واسطہ 80 درصد مخلوق ءِ سرپدی و آگاہی ءِ ضرورت انت۔ اے چو حکومت ءِ گوما پہ اسپرے ءَ ختم نہ بی۔ آئی واسطہ ضروری انت کہ شما وتی لوگا آپانی کہ بالٹیاں آہاں بہ ڈب ات و ہر جاگہ کہ شما سرپد بے کہ زراگا بستگ، اودا آپاں بہ ریچ ات و وتی کر و کشا ہمسایگ و ہمراہاں آہاں سرپدی بدیت۔ و منی گزارش انت گوں پولیٹیکل ورکراں، گوں سول سوسائٹی ءِ مردماں و ہما مردم کہ متحرک آں معاشرہ ءِ توکا یک اثرے داراں، آ ایشی بارہ ءَ دیما در بیاہنت، مخلوق ءَ را سرپدی بدینت، آگاہی بدینت۔ حکومت ہم وتی کوشش ءَ انت کہ آ جستیں وتی نیمگا مردمانا جستیں آگاہی بدنت و وتی ہیلتھ ڈپارٹمنٹ ءَ ریسورسز بدن کہ آ ایشی ختم کنگ ءِ واسطہ وتی تمام تر صلاحیتاں استعمال بکناں، بلے تن تہنا اے ممکن بوگا نہ انت۔ آئی واسطہ ما ہم کوشش آں کہ یک ایکٹے بیاراں تاکہ ما سزا و جزا ءَ ہم تعینہ بکناں کہ ہما مردمے در لوگا کہ اے وائرس یا بیماری جستیں کیت انت تو آئی سر لہتے پابندی جنن تاکہ آ ہم یک معاشرہ ءِ شریں فردے ءِ طورا آ جستیں ذمہ داری ءِ احساس آئی توکا بہ بیت انت۔ و اے ڈینگی ءِ چار قسم آں، چار ٹائپ آں۔ و اگر خدا نخواستہ یک مردمے ءَ را دو ٹائپ ءَ یک جاگہ وارت، گڑا آئی زندگ بوگ جستیں باز گران بیت انت۔ تو منی گوں شما دستبندی انت، گزارش انت کہ وتی علاقہ ءِ توکا، میتگانی توکا، شہرانی توکا آگاہی مہم بچلائینت و اے وائرس ءَ چہ وتارا ہم بہ بچارینت، وتی ہمراہ و ہمساہگاں بہ بچارینت، وتی میتگ ءَ بہ بچارینت، وتی شہر ءَ پاک کنت۔ انشاءاللہ تعالی ما شما دو یک جاگہ بن و اے وائرس ءَ چہ وتی شہر ءَ پاک کنن۔